السلام علیکم جناب، میں ہاں مظہر ملک تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ کیا حال چال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرینے سارے دوست ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ تے سٹارٹ کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ تے اڄ دی مزیدار ویڈیو اے جو اڄ اساں لیندے پئے کپاہ کوں پاݨی۔ تے ساݙے وارے the time تھیوݨ والا ہے۔ تے تہاکوں ݙکھینے ہیں پاݨی دا ماحول، کپاہ دا ماحول۔ تے ساݙے نال ایویں جڑے رہسو۔ تے سارے دوستاں کوں ولا ایہو ریکویسٹ ہے کہ ساݙا چینل سبسکرائب کیتا کرو، سپورٹ کیتی کرو۔ اے ݙیہدے پئے وے، اے ساݙی کپاہ ہے۔ تے اے کھل اچ پاݨی آندا پئے۔ کھل دا پاݨی چیک کرو ساݙے موگے دا۔ اے ایݙ والی کپاہ ہے۔ اے ݙیکھ، پاݨی دیاں سٹاں ݙیکھو تساں۔ زبردست موگے دا پاݨی ہے، تقریباً 20 توں 25 منٹاں وچ کلا پچ ویندے۔ چیک کریسو۔ وارے the time تھیوݨ والا ہے۔ تے ول پاݨی ٻدھینے ہیں تھوڑی دیر تائیں۔ خوبصورتی ݙیکھو تساں کپاہ دی، ماشاءاللہ۔ باقی اساں 10 منٹ رہ ڳئن پاݨی ٻدھݨ اچ۔ حالی پاݨی ویندا پئے اڳاں پاند دے۔ ݙیہدے پئے پاݨی جو زیادہ ہے موگیاں دا، ڄٹ ہݨ پاݨی بند نہیں کریندے جوڑ تے۔ اے اتنا پاݨی ایں سائیڈ تے ویندا پئے۔ اے پاݨی جیڑھا اتنا ایں سائیڈ تے ویندا پئے، ہر ٹکے دے وچ اتنا اتنا پاݨی ضائع تھیندا پئے۔ اساں ہیں ٹکے تے پاݨی ٻدھیسوں، ہیں پاسے۔ اے کھالا ویندا پئے، اے ساݙے زمین والے پاسے ویندا پئے۔ اے ول ہک ٹکا ایݙوں ایں نکل ویسی، ایں پاسے، ایں کھالے چوں۔ ٻیا ول ٹکا ایں پاسے کڈھیسوں، ایں زمین اچ۔ کھالا ہکو ہے تے یعنی کہ زمین ݙوہائیں پاسے ہے۔ کھالے دے ایں پاسوں ہی تے ایں پاسوں ہی۔ باقی جیڑھے پنڈ والے دوست وے، تساں حال ݙیسو کہ تہاݙے علاقے اچ کپاہ دا کیا ریٹ چلدا پئے تے کپاہواں دی کیا اوسط آندی پئی ہے۔ ساݙے کول تقریباً پہلی چݨائی دے وچ آندی رہی ہے 8 مݨ، 7 مݨ ہک ایکڑ دی آندی رہی ہے پھٹی۔ تے اڳلی چݨائی تیار ہے، ول اے چݨویسوں، ول ݙیکھسوں، پتہ لڳسی۔ تے تساں جیڑھے وے اپݨے علاقے the routine ساکوں ݙسیسو کہ تہاݙے علاقے دی کیا روٹین ہے پھٹی دی، کتنی پھٹی کپاہ آندی پئی ہے، یعنی کہ کلے دی اوسط۔ تے باقی پنڈاں والے تے ول تہاکوں پتہ ہے، برانڈ ہوندے نے نا۔